وای گده! وای گده! خب! خب، سلام دوستلار، خوش گلیبسیز تازا ویدیویا. من علی‌یم و کانال تورکاندان باخیرسینیز بو تازا ویدیوموزا. دوستلار، گلمیش بازی Outlast 1 ایله کی، چوخ بیر قورخمالی و صفحه گیمی‌دیر. گلمیش بونو باهم اوینایاق و لذت آپاراق. قبل از اینکه ویدیونو باشلایاق، کانالی سابسکرایب ائله‌یین، ویدیونو دا لایک ائله‌یین، نظراتینیزی دا کامنتلرده یازین. گئدک کی، ویدیونو باشلایاق. خب دوستلار، گلدیک بازی‌نین سوراغینا. گئدک کی، بازینی باشلایاق. New game. Continue. بسم الله الرحمن الرحیم. الله، اؤزوموزو تاپشیردیق سنه ده. اؤزون گؤر نه به، یا الله. سور. Evet. Yes, yes. You find you like my drill. You take, try my name also strike you motherfucker. در باغ دلم تازه گلی سر زد و گم شد. سلام. سلام علیکم. آها، یا الله. بورا حسابدیر ائله بو جور. آها، بونونلا دوربین کئچین گئدک. سلام علیکم. قیفیللیدیر بورا، آغا، قیفیللیدیر. سلام علیکم. گده، نئجه یا؟ قفله‌دیر. قفله‌دیر. آها، نردیوان. نردیوان. چیخ گؤروم. خب. اؤزوم اؤلوم پنجره‌دن آتدان ائده‌جک. خب، ایندی بوراجان گلدیک. آها، اؤزو بئله گئده‌جک. آها، بورا آچیقدیر. چیخ گؤر. سلام علیکم. سلام. آی زهر. آی زهر. نه‌یه آنقیریرسان؟ سلام علیکم. بیز، آها. بتری. یا الله. الو. جواب وئر بونا. الو. من سنان خوش گس. گل، بو نه‌دیر؟ بورا باغلاندی. بورا قیفیلدیر. بورا دا قیفیلدی، آغا. کئچین گئدک او اوزه. اؤپ قاپینی، خطایینی آی. گده قان دامیر. بورا کی بن‌بست. دالی‌خونو. یا الله. وای گده! وای گده! گده. گده. اؤلدوم آخی، الله، اؤلدوم آخی. یو، گده، دینمه، دانیش. They killed us. They got out. The variants. You can't fight them. You have to hide. You can unlock the main doors from security control. You have to get the fuck out of this terrible place. گده باشلارا باخ. بورادا آدام وار. گئت دور. یا الله! And who are you, then? I see. Merciful God, you have sent me an apostle. گده بو کیمدیر؟ Guard your life, son. You have a calling. گده بونلارین هئچ بیرینین باشی یوخدور آخی. سلام. عمی جان. یا ابوالفضل. دلی دولی ییغیشیب بونو. قفلودو. اینجا قفله. قوی باخیم. قفله. Why should we have to pay for it? Why do we have to die? Walker will kill us just for being sick. We're some people. گده بونلاری نه جور اؤلدوروبلر؟ سلام، سلام. بو دا باغلیدیر. آها، دوربین. آها. سلام، سلام. خب، آقا. اورادا بیری وار. اؤلوب. سلام، عمی‌جان. عمی‌جان، سلام. عمی. عمی. عمی یوخ دا. گده بونلار کیمدیرلر؟ یا الله. گده بونون مغزی قول-قیچی یوخدور. هارا باخیرسینیز سیز؟ آها. آها، بیر زادلار تاپیرام ها. کیمدیر؟ آها، کارت. عمی‌جان، نه خبر، عمی‌جان؟ اوه! اوه! گدا. Don't hurt me anymore. شرفسیز. آشیغیم قاپماجا. سلام، سلام. آها. سیچدی. آها، هک ائله‌ییریک. برق‌لری قطع ائله‌دین. آها، برق‌لری قطع ائله‌دی. یا الله. یا الله. گده، گرک گیزلنم. گیزلن، گیزلن. گؤردون! سلام بهونه قشنگ من برای زندگی. نه قئییریم ایندی من؟ نه قئییریم ایندی من؟ گده، بونلار نمنه‌دیر؟ بیلدیم، گرک گیزلنم. گیزلن، گده، گیزلن. گده، گیزلن. گده، گیر ایچری. نه چیخسین؟ گده، بونلار نمنه‌دیر؟ You were here, weren't you? You little pig. I'll find out. گده آچیر باخیر. چیخ، قوی گئت ده، داداش. قاچ قاپیزدا اوینا. گئت قاپیزدا اوینا، احسنت. آها، گئتدی اورا. آها، بورا آچیلیب. آها، بورا آچیلیب. باغلیدیر. سلام، سلام. باترینی عوضله‌یک. اوه، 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 اوه. اوه، اوه، اوه. گده گلدی. گده گلدی، قاچ. گده گؤردو منی. گده گؤردو منی. گده قاچ. گده قاچ. کؤپک اوغلو. گئدیب دئیه‌سن. هارا گئتدی؟ گده! گده قاچ! گده قاچ، گؤرمورم! گده قاچ، گؤرمورم! گده قاچ، گؤرمورم! گده قاچ، گؤرمورم! گده قاچ بورا بو! گده قاچ بورا، گؤرمورم! یا ابوالفضل! آقا، گؤرر بوراجان. گؤرر بوراجان. قالان گئدک پارت 2-دا باخاریق. قالان پارت 2-یا باخاریق. ویدئو چوخ طولانی اولماسین. ایسته‌ییرم آلتی-یئددی پارت بو Outlast-ی قویام. و مرسی کی بوراجان باخدینیز. کانالی سابسکرایب ائله‌یین، ویدئونو دا لایک ائله‌یین. گلن ویدئولاراجان، گلن پارتاجان. خداحافظ.